Tama sure sure sashal ke sitare ve mung sang yozesh vich mans ke paase leve jule zama sure sure sashal ke sitare ve yozal me vartaveli vu che da jame de khidi yozal me vartaveli vu che da jame de khidi tar mar gaye pagada ke rikhe rikhe prate ve yo zalme vartaveli vu che da jame de khidi tar mar gaye pagada ke rikhe rikhe prate ve aw ma sang vartaveli ve che tashlas me dushman de ma sang vartaveli ve che tashlas me dushman de bachi me pohawal ko zama dwar star gisre ve ma sang vartaveli ve che tashlas me dushman de bachi me pohawal ko zama dwar star gisre ve او پہا کوا غربت لدی نخدے گو کہ خبر کرم یا لکا پہا کوا غربت لدی نخدے گو کہ خبر کرم مالت کے میں اختر ہو دوڑو لاس کے گجرے وے او کد بنیر سوک ناسی نو دا بنیر دا طرف نظر آگلے ہو لدا سے زائے راغلم چی پدی دنیا جنت وو لدا سے زائے راغلم چی پدی دنیا جنت وو نختر اچھی نارنو کے بیدے یخی چنے وے او لدا سے زائے راغلم چی پدی دنیا جنت وو نختر اچھی نارنو کے بیدے یخی چنے وے او عجز و ما اے خانہ لخطانا بدے راغلم عجز و ما اے خانہ لخطانا پدی راغلم بندشم گیرے دما ساد زلف سلسلے بھی عجزو ما اے خانہ لخطانا پدی راغلم بندشم گیرے دما ساد زلف سلسلے بھی دا غزل وہ رہی شاد جی ارشاد بچے دیر زل دیکھ پل خود دارین زخمی شوی یما دیر زل دیکھ پل خود دارین زخمی شوی یما خو سر می ٹیٹ نکڑو غاسب تزدی شوی یما دیر زل دیکھ پل خود دارین زخمی شوی یما خو سر می ٹیٹ نکڑو غاسب تزدی شوی یما ما چپکم جرم کی وجنی دا میں نہ دیکھڑے ما چپکم جرم کی وجنی دا میں نہ دیکھڑے چھ میں اقرار کرے اغے کی بری شوی ما ما چپکم جرم کی وجنی دا میں نہ دیکھڑے چھ میں اقرار کرے اغے کی بری شوی ما او زدر اختیا و اخبار سہر میں سوک نہ قبلے بھی زدر اختیا و اخبار سہر میں سوک نہ قبلے بھی درو خرسی گی دے بازار کے پردی شوی اما زو در اختیا و اخبار سہر میں سوک نہ قبلے بھی درو خرسی گی دے بازار کے ردی شوی اما او دلیون تو پبانا ہر یو اشنا پری خود ما دلیون تو پبانا ہر یو اشنا پری خود ما زکا دیرو غنو اللہ نور باغی شوی ما او ماویل انگار دے مین اوزو تری عجز کنا ماویل انگار دے مین اوزو تری عجز کنا دزڑگی زخم میں نارے کڑو صحیح شوی ما ماویل انگار دے ماویل انگار دے مین اوزو تری عجز کنا دزڑگی زخم میں نارے کڑو صحیح شوی ما بچو دالک چکم دے ہوئی چھے
دار آتو ہے نو منگ تب زبانی راجی مالا خلطاو اسویلی راجی مالا خلطاو اسویلی راجی کورتا در اکیب چی اشنازی راجی او چرت چرامبیل را ٹوکی دلی وی چرت چرامبیل را ٹوکی دلی وی شپیل اخبال تخاپیری راجی چرت چرامبیل را ٹوکی دلی وی شپیل اخبال تخاپیری راجی او تچ چرت لاڑا شی غرم دیوی تچ چرت لاڑا شی غرم دیوی التا باران ورز پسر لی راضی او خلق پس کوگ میں پس لے والا دی خلق پس کوگ میں پس لے والا دی مالا غیق تا دیر سا اسمانی راضی خلق پس کوگ میں پس لے والا دی مالا دیر سا غیق تا اسمانی راضی او خکاری او خلو پر پسپین گیر زور کرے خلو پر پسپین گیر زور کرے کاری چی عجز باندی زبانی رازی نظم یودا سی دے کستاسو ایجاتی زما کلے یو نظم دے بچے دا ما افغانستان کے پسند اکسی گیری کلے ہو آغا دا مسافرش پی ورزی بے وزا دشتا کی ناس تو ما آغا دشتا کی چکم دے ما چکم نظم لکلے ہو دا آغی عنوانو زما کلے لگی پا غور واری بیا بدر تپتاو لگی چی مسافری سشے دے آو دخپل وطن درد سدے اے سادہ بودہ زڑ گیا اے سادہ بودہ زڑ گیا پا ما گران لیونیا پا قرار شا چگی بس کرا پا جڑا میں مجبور نکڑی زمنم چی تو ہم تنگ شو جسنے ہو چو پنجرو کی خوزما حال تا ہم گورا چا تمو آیا پزورا چی زما کلے یادیگی اگا کلے چنستا او نزما دے نیزوم قبول کرے او نتو آدھا غٹو غٹو خلقو پتراو پاندے والار دے اگا کلے نند چا دے دا خانانو نوابانو ملکانو نغلچم نخطاشم دا یزید دے دا کارون دے دا فیرون دے اگا کلے کی دا منگا گورا حس نشت خبر شا چی یکین دی پریولشی دا غریب پال لگور شا آبا ہم در تا پچغو چغو سرشی دا کی سب در تا اکڑی دا چیز در تا لگیایم اگا کلے نمونگ ہیریو مفلسے کی چرا گیریو اگر کلی نمونگ ہیریو مفلسے کی چرا گیریو تو ہم صبر شکرار شا چاہتا مو آیا نادانا چی زما کلی یادیگی اگر کلی نمونگ ہیریو مفلسے کی چرا گیریو تو ہم صبر شکرار شا چاہتا مو آیا نادانا چی زما کلی یادیگی اگر پولی او پٹی ہم رات مخ کی گیگی اگر خاوری دا کسوی کران جز اما دسترگو آدھا بیر خواک ٹالتا با ولاد کتار کتار و چی بے بوت لم تر اسمانا چی بے بوت لم تر اسمانا پا یو جوٹا ملگرو اگر طول اس دا پیسی پا جال کے گیر دی زو تسیو خپلوان ہم ترین ہیر دی چی بے بوت لم تر اسمانا اگر طول اس دا پیسی جال کے را گیر دی چی بے بوت لم تر اسمانا اگر ٹولو اس دا پیسی جال کی را گیر دی زو تسیو پلوان ہم تری نہیر دی اگر کلی کس تاس دی تو خو حل تا ہم مزدور وی پند دی دل تا ہم پسر دی حل تا سنگ وی نظر کی دل تا سنگ شو نظر کی شکر باسا چی خلاص شو دی یو کی دا یو بند دا عذابا اگر کلی نا خبر یہ خلوص می نکڑا یوڑا اگر کلی نا خبر یہ خلوص می نکڑا یوڑا التراج اس دا بنگلو دے دور را غلے دا نلکو دے دا کچو کورو نو خلق گٹھو لٹو باندے اولی رو کو در ترین خطا دے یو قیامت گونتے برپا دے نو دب یو قیامت گونتے برپا دے نو پدی حال کے بوایا دے دا کلی تا سو کلار شی تا پدی مجبور اوے ما چی ما خپل کلی تا بوزا اے سادہ بودا زڑ گیا پا ما گران لیوانیا
په قرار سے چغی بس کړه په جڑا می مجبور نکړی چې زما کلی یادېږي چې زما کلی یادېږي.